অনারগার্ড সাবধান হবে, সাবধান। অনারগার্ড বীর মুক্তিযোদ্ধা জনাব মোহাম্মদ আব্দুল মতিনের স্মরণে রাষ্ট্রীয় সালাম দিবে। সশস্ত্র সালাম। السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. سورة إخلاص سورة فاتحة تنبار غريب ورقة أول الشريف الله جمعت تمار بندان بخوفه مع المنوش اغلرات السمولا قلوبات تقوى أولاد اغلرات السمولا برات سورة دينار متعصفني الله وكافر الله جمعت من دكة تمار بندان ومعفر قبر الظلم خمس راران الظلم مسجد فريدية قبر تمار حليب الفريقة المسجد فريدية مولا قامت পর্যন্ত तमाम মুশকিলাতের কথা তোমার দয়ার উদ্ধার করে দিও। আমরা তওবা করি আমরা মাফ ফরমাও। পুরা দিন আমরা রইয়া হাজির হইব মাওলা। শুধু তাকান আমি ওনার ভাইয়ের সাথে করে হাত আপনাদের কাছে ক্ষমা চাচ্ছি, ওনাকে আপনারা ক্ষমা করে দিবেন এবং আমাদের الله جمعت تمار بندان وحوفه مع المنوش اغلرات السمولا قليلات تقوى أولاد اغلرات السمولا برات سورة دينار متعصفني الله وكافر الله جمعت من دكة تمار بندان ومعفر قبر الظلام خمس راران الظلام مسجد فريدية قبر تمار حليب الفريقة المسجد فريدية مولا قامت وجهت تمام مشكلات الغد توضعات الفار فريدية أمر التوبة والرمى ومعفر ماء ولكن أمر يا حزيري بمولا مرنا رضي أمر ومرنا السلام بغير فرق توفيقنا وفرقنا تمار بندر أولاد أهل رسول زمين اختيار فرق توفيقنا وفرقنا وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين.